سبت الأيام صائب والنهار سبت الأيام سرنا ليالي وعلى أولاد الطاهرين المعصومين على الحسن المعصوم المسموم والحسين المظلوم مقتول المذبوح من الكفاف كربلاء يوم عاشوراء الذي قال عند وقت النداء من الخيام يا زينب ويا أم كلثوم ويا سكينة ويا رقية ويا فضة جارية ميزان عليكن مني السلام ولعنة الله على أعدائكم اجمعین ملعونین من جاؤں میں عداوتہم الى یوم الدین اما بعد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید وقوله الحق اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ويوم ندعو كل أناس بإمامهم صلوات قرآن برادران ایمانی کل بھی میں عرض کیتا ہے قیامت والے دہاڑے ہر بندہ اپنے اپنے امام نال اٹھی سی امام اگے مقتدی پیچھے مقتدی آدھے اقتدا کرن والے نوں پیچھے چلن والے نوں اور یہ دن نہیں ہونا جیویں ہونے اس دن ہوا بھی ہے پانی ملتا ہے ہوا چلتی پئی ہے اٹھے بہے ترے پھرے آزادی ہے اٹھے سائیں 50,000 سال دا دن ہونا دنیا دا 1,000 سال آخرت دا ایک دہاڑا اٹھاؤں دے 50,000 سال دا ایک دن 50,000 منزل ہونی منزل دا جان دیو جی اتو چلو عبد الحکیم ہے تو پھر لمبا ہو گیا تو منزل 50,000 منزل ہر منزل تے سوال ہونا ہے 1,000 سال تا نماز دا سوال ہونا ہے سورج بے نور چند بے نور ستارے توڑتے زمین تے آوے سن بچہ دار اٹھنیاں بیکار اعمال نامے کھلے ہوئے جہنم دی بھاں بھڑکدی پئی ہو سی جنت وڑی سجی ہوئی ہو سی پہاڑ ریزہ ریزہ سورج تے چند کٹھے دوہے بے نور زمین تانبے آر بدلی ہوئی پیو پوتر تو نہ سوئے سی شوہر اپنی بیوی تو نہ سوئے سی دوست دوست تو نہ سوئے سی چار سوال ہو سن قیامت والے دہاڑے پہلا سوال حیاتی کتھے گزار آیا ہے دوسرا سوال مال کتھوں کمایا آیا تریہ سوال کمائے ہویا مال
کتھے کیتا یا چوتھا سوال ان حبنا اہل البیت آل محمد نال پیار رکھا یا کہ تہاڈی جٹا دی ذمہ داراں دی مثال ہے ہر کوئی اپنے ارک وچ غرق ہو قبر چھوڑنا نہیں اسے وجود نال اٹھی ہونا ہے ظالم نو اتھے سزا ملنی ہے مظلوم نو جزا ملنی لیکن سانو پتہ ہی کوئی نہیں مکہ معظمہ دے وچ رات کھلے ہوئے اسن قیامت والے دیہاڑے ساری بولی جا دن واس پٹے ہو لیکن لوگ جڑے ادب پسند ہیں وہ آدھے نہیں واس پٹے ہوئے نہ کو کھلے ہو چلو کھلے ہو چھ واس کھلے ہوئے اکھی نکل کے سینے تے کل تھائی چھوڑ گیا 50,000 سال کا دہاڑا 1,000 سال کا نماز سے لگ بنا کتوں لے آئی آ وقت پڑھی آئی آ بے وقت ہی پڑھی آئی آ نہ یا پڑھی سنی شیعہ لکھا ہے جن کی نماز قبول ہو سی وہ باقی امال قبول ہو سی میں نے دسو بھاوے شیعہ تے بھاوے سنی ہے جہاں پڑھتی نہیں قبول کے شوز اور یار مجلس کرائیے حاجی صاحبہ کھارے اینا کہیں نو پلایا ہے شربت کہیں نو دیتی ہے روٹی کہیں نو دیتا ہے پانی کہیں نو دیتے پیسے قبول ہو سی تے جو کرائیں نہ قبول کے شوز قیامت والے دہاڑے نماز جی قبول ہو سی یہ میری تقریر نہیں پیغمبر دا فرمان ہے من قبلت الصلات قبلت ما سوا جی نماز قبول ہو سی اس باقی اعمال قبول ہو سن من ردت الصلات ردت ما سوا پیغمبر تو تک کہہ اختلاف کوئی نہیں جی نماز رد کی ہوئی تھی رد نو سمجھ لو بندہ نماز پڑھے تو دعا نہ منگے اللہ ملائکہ نو آدھا منہ تے مارو کہ بندے نماز پڑھ کے ہاتھ نہ دینا نماز پڑھی کرو تو دعا منگی کرو متا کو پھٹی میری چنگی ہے باغی کیا ہی چنگا ہے مچھی چنگی ہے دا ہزار والی کھلیاں کارڑی ہے ٹرکٹاری ہے مکان ہی بڑے سونے بستری رنگ برنگے زالی سونی ہے پوتری سونے میں اللہ تو کیا منگنا ہے نہیں ہر شاید ہوگی تے واسطے دعا مانگ جی دعا نہ منگے نماز پڑھ کے اللہ ملائکہ نو آدھا منہ تے مارو اے دا بے نیاز میری پڑھی نماز ہے سو میں دروپو تے منگے آ تے ہاتھ منگے آ کہ جنت منگے آ میرے عذاب تو بچوں منگے آ اے نہیں جو منگتا میں نے نماز دی لوڑ کائی نہیں میری نماز نبی پڑھ گئے رسول پڑھ گئے ولی پڑھ گئے بطول بیبیاں پڑ گئی ہیں منہ سے مارو چھری دعا نہ منگے تو منہ سے ماری ہوئی جی ہاں نہ پڑھے تو آنے بے نماز تک کوئی نہیں بیٹھا نا ماشاء اللہ بخشی ہوئی مخلوق ہے جیڑا بندہ بھی نماز قبول ہو سی وہ روزہ قبول حج قبول زکات قبول قرآن پڑھیا قبول کہیں چولا کپڑا دیتا قبول جائے نماز پڑھنی نہیں قبول کے شو زیادہ تو میں نہیں پتا میرا نہ پڑھانا لگا تو میں نہیں دسے گا جہاں نماز نو دیر کر کے پڑھے وقت تو دیر تسا دو شیعہ تر ہوا تے پڑھ دے تسا ہر کوئی میں سواری پوچھ دین چاچا جی سادرو سورا جماعت پوچھ دین ٹائم پانچ تو سر رلا پڑھ دی میں نے کہا جی رلا پڑھا ہے پیشی تے دی کے رکھ رکھا واجب قربات نے اللہ تا پاتے تین کھڑائی کہیں پڑھیے نماز پڑھنا مغرب تے عشاء 7 رکعت واجب ادا قربات نے یہ تا پاتے بابا نماز کلی کلی پڑھو
शिया मजहब कल ही कल ही पढ़ो ताई कोई हर्ज नहीं। ते जो नमाज तुसा जमा पैन सला पैन पढ़ो यानी रिवाल होया है सोटी चंगो सोटी के बराबर साया हो तुस अजान आखसो कुछ वक्त अजान ते लग गया फिर तुसा अठ रखा सुन्नत परसो दो दो करके पेशी तू पहले अठ रखा सुन्ना ते कुछ वक्त तू नाथे लग गया फिर चा एक दे मेरा अल्लाह तू वाना तू बचा बलाई तू बचा पोतर दे बुला कर बुला फिर अजान आखसो फिर अजान आके अठ रखा सुन्नत परसो दी गिर दे फिर इकामत आके चार परसों फर हूं मैं दस इकट्ठी किवें हो गई इतों जो समझे गुरूब हो गया गुरूब आफ्ताब दे लै गया अजान आती अजान तो बाद इकामत आती इकामत तो बाद चाहे फर्ज परसों ये थोड़े फायदे की काज नहीं जरा थोड़े जा सुने नशाई नाल तो मतलब जो कोई नहीं हां मैं वेदा बैठा पिछा वे दिन पिछा छतरी वाला आ गया तो मैं सदे छोड़ दे सने तो मैं हाँ सलवार फुड़ बुलंद आवाज हाँ जी ये थोड़ा जहा अपने फिरावान अदब नाल दसन दो क्योंकि वो दे खा लेन कि शायद कोई नाम मुरादा सी हाँ कच्ची जा की थी वो कच्ची करण का समझाई ना पे फिर चार रखा दीगे रोक अपना गुरूब हो गया इकामत आके त्राए रकात मगरब दे पढ़े गए फिर तस्बीह चार रकात दो दो करके सुन्नत हो गए मगरब दे फिर तस्बीह दुआ इस्तगफार दुरूद शरीफ फिर वाती शादी हो गई अजान ते वाती इकामत ते वत चार फर ते दो सुन्नत अक्सल च भाई जी पंद्रवा सिपारा है सूरत बनी इसराइल उठे अल्लाह कुरान फरमाया है आके में सलात आ ले दुलो के शांस इला गाथा के लैल इतने अल्लाह चार कट्ठे जगीते नमाज कायम करो साल मोहला दिने मौलवी तू रकाटा फुरा लिया अल्लाह भाई तुम आवाज रखे मजने सुन सुन जान दे अच्छा जी यह कहा गया सुना जमा दिया किताबें चु मैं तुम विखाई मिसाल शरीफ में होर किताब बगैर बारिश दे बगैर किसी मजबूरी दे यो तरीका जरा तुम दस गल समझ आती पई है तेरे तुम्हारिया किताबें ची मिल पवे ते वत बई गल आ गई खाना काबा ते मक्का मुआजमा ते मदीना ते हाजिया वास्ते तो वड्डा खेल मैं हज ते गया सन बहत्तर च गया बसा ते चढ़ते गया हाफिज साहब अगेले बिस्तरा पे दसे बिस्तरा मही मोढ़े से बनते गया पिछु बदी जो बत्ती असा मौलवी का काबू ही नहीं आता नाराज ही ना हो बिस्तरा सानू काबू देता है असानू किराया ना भरना पिया साडा लोटा ही वेचते साडा बस्ता ही वेचते दाल माल से हर शायद किताबा से कुरान मजीद ही वेच पढ़ उनके करा साडा तरीका तुसा अमीर लोगों बैन चा दिता थोड़ा समान बह चा लिया रेड़ी चा लिया असा मौलवियों को कुछ किफायत शियारी करनी पवी इो बिस्तरा आवे ईमान नाल कूड़े ते लाना ते हाजी बाकर से मैं रलिया से घाटी बड़ी बला आई बिस्तरा मिस्तरा लादा वो चाहता लादा मैं हाजी हाजी खाना खाबा दी कराया है पेशी से दीगर उठे कट्ठी पढ़िया ने अरफात अल सुना जमात मौली अब्दुल्ला हाँ होनी जींदा है अहमदपुर शरकिया से अलीपुर खलुआ का ए काफला बसा वाला बंद जींदे वे पेशी से दी के रूना इन्हें पढ़ी आई जिमें असा शिया पढ़ते खल मैं आख्या ए के साथ इतराज आता है शिया कट्ठिया पढ़ते तुसा इतने काबा च लगे आयो अरफात है जिथे बाबे आदम से अम्मा हवा की तौबा कबूल हुई उठाएं कट्ठिया पढ़ी वही दो
एडा जुल्म की वेंद मैनू मौली अब्दुल्ला आख्या मौली आशिक चुप कर यार इतने जमा सलात ना पढ़ी वे तो हज होंगी आख्या हज नहीं आती कोई वड्डा सारा मैं वड्डा सारा था क्या भाव चुप करे ना हज नहीं हूं जे जमा पे ना सलात है ना पढ़े तो हज नहीं आती क्यों नहीं आती मैं आख्या हो सके भला भी नबी की सुन्नत क्यों आई नबी की सुन्नत तरक से हज नहीं उत्थे हज नहीं आती इतने नमाज नहीं आती अल्लाह भाई तारी चुप की कसम चाहिए उत्थे कठिया ना पढ़ो तो हज नहीं आती इतने कठिया पढ़ो तो नमाज नहीं आती क्योंकि इतने शाही है भुला दी उत्थे शाही है रहमान दी जेड़ा जेड़ा बंदा उठींदा रहे राह दें दे रहा है तवज्जो है ना अरे सारे कोई मलंग पावे दी कोई त्रेसे पानी शानी पी आती बाहू सुनिया सु सारा दे सुने नाल सारा धारी वाला एक मौल भी लई वा सलवार फोड़ो मोहम्मद वाले मोहम्मद यही वाला कमाल है जरा सा रक्त बंदे सुन लेंगे नहीं तो ये मिठे शरबत पीती बैठे हो हैं मुरकनिया आवाजा चलिया टोने हैं तीन खाली बजती आँगी आवाज घुंघरू भी क्या मजा आए नाले राती वेखनी टीवी वेखना ड्रामा सिरांदी लाए पवना रेडियो मलंगी दे सुनने माहिए तालबी दे गाने फिर प्यारे प्यारे नंबर जाकेर सोहनिया आवाजा सोने कसीदे लहाओ चढ़ाओ के फिर मेरे जिया कुरख्त क्यामत जिया बंदा सुन ले दे तारी कमाल वाली गल नहीं तो शांत इन्हें टुकुर देवना ही मांगा तलवार फोड़ो बुलंद आवाज तवज्जो है पूरे ते खुदा दी लाना ते होन लगे बनो हाजियन वेख लो वक्त मगरब दिशा अचक अच्छी पड़ी होने मैं वक्त फिर हो गयो मैं क्योंकि हाल ले थे इतना रो ना मैं क्या मौली अब्दुल्ला एक ही कीता ही वो तो चलो सफा ते मरवा चपड़ी हो अपना फाते चपड़ी होनी कठिया ये रात के इं कठिया मगरब दिशा उसका क्या मौली आशिक बड़ा तंग आ कीता ही इतने भी नबी जमा पैना सला पैन पढ़ी आई इतने ही हज नहीं आती उत्थे हज नहीं होती इतने नमाज नहीं होती बगैर किसी बारिश से बगैर किसी मजबूरी दे बाकी रहा मसला इो कुछ ने कठिया पढ़ो ते तां भी सवाब ते वक्री वक्री पढ़ो ता ही सवाब ये क्योंकि वक्त चलना है ना खुदा चार रकाता काढ़ लो जिवाल तुलाए के चौं रकाता दा टाइम उस दीगर नहीं आती गरूब तू पहले चौं रकाता दा टाइम रांदा होवे तो पेशी नहीं आती गरूब तू बाद त्री रकाता दा टाइम होवे उस इशा नहीं आती कोई इशा पढ़े तो ते अदरात तो पहले चौं रकाता दा टाइम रांदा होवे तो मगरिब खत्म ते दरमियाने टाइम अल्लाह चा रलाए और तो पढ़ लवाए तो केड़ा जुर्म है क्यों जो गुम सुम से बैठे हैं या जनाब है जी सलात पढ़ो मोहम्मद वाले आपस दो तरह जनानियां लड़ के मेरे को लाइया मोमिन औरतां उन्हें क्या चाचा जी सारा मसला है मैं क्या दसो बेटी और क्या चाचा जी मर्द ते औरत कठी नमाज पढ़े हो वही शहरी औरतां लाहौर दी औरतां मैं क्या नहीं जी मर्द अगे हो सी औरत पिछे हो या बेच पर्दा हो सी या औरत पहले पर सी ते मर्द पीछे पर सी या मर्द पीछे पर सी ते औरत पहले वो मालूम है जी औरत नमाज पढ़ दी हैं ते जा नमाज आई ना घरे ठीका वो मुड़ आपस बहना लग पईया मसले का पता जुड़ा लेकिन उन्हें ताकीद कर ली मैं फीका की किताब चाहते दस दिता जे पढ़ता है नमाज नमाज कबूल होई वो बाकी अमाल कबूल जेड़ा नहीं पढ़ता थोड़ा जो सुन लो तुसा खैर नमाज ही हो
سارے متا کوئی بے نماز ہوے تو ان دسیا جا جیڑا ترائے دیالے جان بوجھ کے نماز نہ پڑھے مولا علی فرمائیں لا تک سے لوگ غسل نہ دیو لا تک پھر کفن نہ دیو لا تو سلو علیہ صلات الجنازہ او دے تے نماز جنازہ نہ پڑھو لا تد بنو اندل مومنین المسلمین مومنہ دے گرستان دفن نہ کرو فرج مبل ہجارا پتھر مارو فاترے کو بھی سہرا جنگالے پورا مطاو دی وجہ تو بیاں مردن عذاب ہوئے تری دے آندہ بے نماز تری سالے بے نماز دا میں پتہ کوئی نہیں سات سالہ بے نماز اے ویلو یا ساری بجرس پر ہندہ بانی بسترے کھلے پوچھے دے کیو ویل تے نیر دا ہتھو آج پاری ہے تا پدروں حصہ ایک دانہ رہ گیا تا جہنم واجب ہوئے تھی حساب کر کے زکات دے پنجوہ حصہ خمس تا دے سی پنجوہ برطان پنجوہ پیالہ پنجوہ مجھ پنجوہ گاں اے سیدان دا حق ہے اونٹی دا حق کوئی نہیں کہ سید جہنی ماں بطول پیو علی سال دا خرچ نہ رکھ دیو میں انہا سیدان دے سی پنجوہ حصہ دانے پارے سے والا مونما غنمتم من شائن فانا للہ خمسہو والے رسول والے ذل قربہ والیتام والمساکین وابن السبیل امیر سیدہیں خمس دے منا ہے امتیاں دے منا ہے سال دی تاریخ رکھو ہر شاید حساب کر کے بستریاں دا مجیاں دا دائیں دا مچھی دا پھیڑاں دا بکریاں دا دانیاں دا پھٹی دا باغات دے پیسیاں دا کلمیاں بیٹھا کھانا ہے تے سادات دا حصہ کوئی نہیں پنجواں حصہ خمس دا دے کلی لانت کر چھڑے دا بے شمار ہے سادات دے حق کھاوان والے جڑا خمس نہیں دیندا او شیطان دا حق پہ کھاندا ہے اس تے لانت ہے دیا اے نہیں نہیں تھی لانت وے دیا کہ سننی ہے تے تے وے دیا لانت دے حقدار نو تو تے خیر نماز ہی پڑھ دیو سو روزہ ہی رکھ دیو سو زکات ہی گین تے دتی اس نے تے خمس ہی دیندے سو تانوں کی کہا ویڑے میں تاں دا بازار چ لگیا وائی نا 29000 جے دے کول ہووے او حج بیت اللہ دی کار آوے حج نہ کرے تے مر ونی قیامت دے دے خنزیر بار تے اٹھی تھی اے فقہ ہے جعفریہ بیان وائی دا کرے نا امر بالمعروف جہاد میں جہاد بیٹھا کرے نا یہ جی تقریر دا اج کوئی زمانہ ہے میں جہاد بیٹھا کرے نا ایک جہاد ہوندا ہے ہاتھ نال ایک جہاد ہوندا ہے زبان نال او زبان والا میں جہاد بیٹھا کرے نا بلکہ ترائے قسمیاں گندے نو روکو گندے نو گندے کام تو روکو شرابی نو شراب تو روکو زانے نو برائی تو روکو لواتا تالے نو روکو شرابی نو روکو ڈاکو نو روکو مومن دے قتل کرنے والے نو روکو لوگاں دے پردے لٹن والے نو روکو رازاں نو روکو سود کھاون والے نو روکو دلوں نفرت کر دلوں نفرت دے دمانا ہے دلوں چنگا نہ جان یہی جہاد ہے دلوں چنگا نہ جان میاں جنے کہیں کچھ نہ میاں اپنی آپ نہ بیڑ میاں یہ مسئلہ نہیں ایک بندے لتاں کپیاں نہیں سالے نبی دی ڈاچی دیاں اور سونے ایک بندے ڈاچی دیاں لتاں کپیاں نہیں ڈاچی دیا کچا کپڑ والا ایک ہاں 60000 بندہ تباہ ہویا 60000 سے عذاب آیا بھائی راضی آئے ہوں کعبہ دے وچ حاجی مارے گئے جی راضی ہو ظالم قتل تے راضی ہو ظالم جی انہوں نے آکھے بھائی سزا نہ دیو انہوں نے قاتل وہ قاتل ہے حسین مارے گیا جی حسین دے قتل تے راضی ہو قاتل جیڑا شراب تے راضی ہے شرابی ہے جیڑا زانی دی بدماشی تے راضی ہے جیڑا بے نکاح عورت کوئی بھائی بیٹھا تے بھائی راضی ہے جیڑا غریب پجدا ہوندا ہے سائیں میرے نکاح آ سائیں بال سائیں میرے آن سائیں تو آدھی سائیں منی اندی ہے کہ کرے آئے تھانے والے نہ آکھو پھدا دیو کوئی کرے سا میاں مور سا دی کوئی کرے او ونے نہ پرو کوڑا سوٹا گتی ہے
وہ دال کسائی ودا ہے ہکا بیٹھا بکوائی تاری چپ کی کسا میں صحیح بیٹھا وہ دال بندیا بجا لئیے مت چھوڑ لئیے میری سر مت چھوڑ لئیے چورا اچھا ہکے سوٹا تو گت لیا من کا کریں چھ مہینے ہکا کھڑا بکوائی میرا سا جگا بھج گیا ہے انگارا بنا ہے نا میری گھوڑی دی لے تو میلے نہ پر میر چال ہے تو کا کر کیا یہ مومن دی حاجت پوری بیٹھا کریں گا اخینا پرنا ہی کوئی نہیں سو اخینا کیا مت والے دل پیش ہی کوئی نہیں سو ہمنا اور سائیں لڑکی فلانے مہین دی تی آئی نکاح کر کے تے رسائی بیٹھا ہے تو سا جڑے ٹھائی رہا ہے مرکا تیاری کرتا ہے کو پیسے لئی ونا پیٹرول کوئی نہیں جی پہ کتا ہے جی اجی صدقے ہو تیرے رات پونے کرایا ہی کول نو وہ سائیں سائیں لئی تو ودا دو ترا سو کو سیانا تو ہو سکے میرے کول کوئی نہیں نہیں سائیں لئی کھلے ہیں بس پوا چھوڑت بھائی پچھا منن دائی نہ رہے وہ سائیں گل گیا ہاں اگا دا لومنی آئی اگا سہرا دے پوتر اپنا مقدمہ کرنا ہی علی مقدمہ کرنا ہی محمد دی دھی قیامت مقدمہ کرنا ہی حسن علیہ السلام مقدمہ کرنا ہی علی زین العابدین مقدمہ کرنا ہی محمد باقر جنوائی سہر ملیے سارے ستویں امام دیا شہادت دہاڑا ہے اس امام مقدمہ کرنا ہی بے جرم و بے خطا میں زہر دیتی گئی آئی ہر ظالم نو سزا ہونی ہے مظلوم نو جزا مل رہی ہے تیری مرضی ظالم تے راضی ہو تیری مرضی مظلوم تے راضی ہو شکر مجلس ہی جان دے ہو تے کچھ سن دے ہو تے کچھ کریں دے ہو مگر اعمال کر غم حسین دا پانی لا ظالم تے راضی ہو تیری مرضی مظلوم تے راضی ہو شکر مجلس ہی جان دے ہو تے کچھ سن دے ہو تے کچھ کریں دے ہو مگر اعمال کر غم حسین دا پانی لا پانی پی تے حسین رو اے مجلس وچ بیٹھے ہو نا حاجی صاحبان شکر تڈا وی چھیندے ہو اے مجلس وچ ملائکہ آئے بیٹھے تہاڈے ناں لکھ دین اے جے لے ویندے نا واپس فرشتیاں خوشبو آندی ہے آمن والے فرشتے آ دن یار خوشبو کہیے وہ آ دن سائیں مجلس آئی مومنا گھر تڈا بچھایا ہے انہاں دی خوشبو ہوئے سن لے چلو وہ آ دن مجلس ہی بند ہو گئی ہر کوئی گھر چلا گیا وہ آ دن اسے جہاں لائے چلو جتنے بیٹھے رہنا تھا پر مت کر لو تیری بڑی منزل ہے یہ جی مر وے سی نا رو والا سنی بیٹھے ہو تو بھاویں شیا یہ جی بندہ مر وے سی نا میں دیر توجہ رہے جی بندہ مر وے سی نا قبر دفن ہو گئی سی چوہارے چھوٹے چھوٹے اور کیڑا دروازہ کا ضرورت سے کٹیا بتی مخلوق خدا پیو نہیں سنبھال نہیں ہوتی نماشے دے مان ہوئی بھائی سارے بال کتنے جی ٹیڈی بکریاں دی اولاد جمی کھڑی ہے سانو کھان دیے لیکن ادھر میں ماتا مسائل پڑھتا پہ دب دب کیتی بھائی توجہ ہے ناراض ہی نویں جلے بندہ مردا ہے نا جڑا غم حسین ہے تو رون والا کوئی رون دے وی تے دامی والے دے ہتھے نہیں کوئی رون دے وی تے دامی والے دے ہارے وا خوشی نہ کرے کوئی رون دے وی تے دامی والے دے ہارے گھر نہ بیٹھا رہے بازار وچ کوئی نہ رون دے وی گھر تے رون دے سن اوتھے گھر ہی تھیاں پتر نہ آکھے ماتم کرو جی ہاں محمد کا پوتر ماریا جیڑے دی مجلس ہوندی پئی ہے تو ساڈے کول ٹائم ہی نہیں ہوندا اصل خیر جیڑے نام والا ہے ساڈے کول تو ہر دیالے چار چار پانچ پانچ پروگرام ہوندے چھوٹے جا کر میں ٹائم ہی نہیں ملتا لوگ رکے نے رکدا ہی نہیں خبر ہے کتنے خاتے ہیں جیڑے آج تے کل دے ساڈے کول سارے کول پڑھو سارے کول پڑھو سارے کول پڑھو بھائی صاحب مصائب دی ابتدا شروع کی تھی کھڑا
جو ریلتی مجلس ہوئی حسین آرستہ پاوا ناپ کے کھڑا جو لے فضائل پڑھی دن دعا دین دا جو لے مسائل پر دانا دا کر تے تو آنو روم ہونا دا تے تو آنیا کوکا نکل دیا تے شرم کر کے نہیں روندے آرستہ پاوا چھوڑ کے آدھا میرا اللہ میں حسین کہ جانا میرا بندہ حسین میرا اللہ انہاں دے گناہ معاف فرما ایتھے نہیں جڑے اور تمام زمین تے بیٹھے انہاں مینوں پھڑ دے گھوڑے تو نیزے نہ اللہ دا نہیں ڈٹ انہاں میں نماز پڑھدیا نہیں ڈٹ انہاں میری پیاری گردن تے خنجر چلدا نہیں ڈٹ انہاں میری بھائن نوں دھوئیاں دے دیا نہیں ڈٹ اے جے لے مردا ہے نا مومن رومن والے فضائل کھڑا دے نا تے دفن کر کے وارث وال پوندے نا سراں دی والے پاسوں رومن دی آواز آندی پوچھدا ہے کون ہے رومن والا او میری سراں دی بزرگ کون ہے آواز آندی میں تیرا پیر حسین تو سا سائیں کیوں سائیں پر میں دن تو جو میں کو روندا ہاں تینو لوگ رک لیندے ہاں تو روندا ہاں اس واسطے کوشش کیتی کر تہجد وچ حسین نو رو کہ حسین رات لئی آئی دامی علی تو سا تیاری ہر کوئی کیتی ہو دیو نا ہر کوئی پہاڑو لئی ہو دیو حصے رکھی ہو دیو بالا تو ادھر کپڑے منگی ہو سن بنا رکھے اس نے نا عید جو نیڑے آ گئی ہے بھائی آج سات کل آج پرسوں نو ہاں چوکے دارے لائے گئے جا جا تے کپڑے سیپ دے پہن امیر میں بچیاں دے کپڑے کپڑے امیر میں مسلم دے بال مسلم نو پیارے کوئی نہ پورا سال قیدی رہے کلی کلی قید سکیاں جمادیاں روٹیاں گرم پانی سال بڑی میاد رلے بھی نہیں وکھرے کوئی وضاحت کا ٹائم نہیں میں اپنی مرضی نال خبر کے پڑا فرمائش مشکوہ مومن جڑا اتنے دروگا لگو آہا مومن ان کوئی پتہ نہ آ جائے مسلم دی جوڑی چھوٹے بیران بخار وڈا سڑ پوچھتا ویر طبیعت کے حال چھوٹا دسے نا بخار عید علی رات مشکور نو بھول گئے عید دینا رہا گھندا رہا سائیں گیا بخار والا تسا عید علی رات تسا تو رج کے کھا ہوا ہے تسا تو بالن رنگ برنگے کھانے دےنے کہ بندے نہیں آخا آئے وہ مسلم دی جوڑی کئی ڈھول کئی تماشے کئی گھوڑیا دیا بھاجا کئی رچ کتیا دیا بھیڑا اجڑ گئی تو رکیا بنتی علی پتھر دلا کا میں ذمہ وار نہیں نیندر چ ملی زہرا وہی عورت گھر والے تائیں گیا میری جوڑی بھکھی سائیں گئی ہے زندان کچھ پتا کریں عورت جھٹھی ہے اپنے بستر دوں جلدی دے نال اپنے شوہر نو آدھی جاگ رہے ہاں غرق ہو گیا ہے کیوں کہ سیدہ دے ہل تیری قید میں تو پتا نہیں مدینے والے محمد دی تھی ہونا یہ وال کھلے ہوئے میں نو آکھیا تو حیا کرو میری جوڑی تسی ہے تو سانو عید یاد میرے بال تسے بکھے بڑا سمجھدار مجمع میں تو سمجھے تھکا بیٹھا اسے بلو نے بھائی
پانی دے نال پانی سبق تو آم دا چایا کنہ ہلایا شہزادہ دس در کھول ہن کیوں آیا ہے آدھے معافی دے تو آم گھن پانی گھن آدھے تو آم ہی لئی ون پانی لئی ون منت لا کیویں چوری چھپی من بھرا ملا تو ہی مجبور ہے تو دروگا ہے تو تنخواہ دار ہے میں بہو سڈیا میں بھرا کے جواب دینا آج نہیں دیتا مشکور در کھولیا بھرا کٹھے ہوئے سر چھولی پایا سڈیا اکھلی ویر جاگ بھرا بھرا دے گل لگا حکم کرو میری ماں جایا ویروں کے آؤ گو ویک کے چھوٹا دے وڈے نوں اے مومن جڑا ہونا ہے ہی مومن اے کوئی ڈٹھا بھی کھا لائی دس چاسا کون ہے آپس کریں مشکور سن دا کھڑا مشکورا دا شہزاد حکم کرو کون ہو آ دن پہلے تو دس مسلم ہے جی ہاں کہندا کلمہ کیوں نے دسیا اچھا اج دسیا لے آدھا اے در کھلے پئے نے میں اپنی سزائیں بھگے سا شہزاد آدم سال ہو گیا ہے سانو گلیاں دا پتہ کوئی نہیں اگا تائی پہنچا دا میں ایو میرے استاد قبلہ محمد یار شاہ پر میں دیوں دن چھل پونا کی دس بالن پہنچایا ایویں چھوڑ دی دس تر دے تر دے گلیاں بھول بنجن ساری رات وہ کوفہ ہوئے کوفے دیاں گلیاں جڑا کوئی پڑھتا پیا اپنی لفظاں دا ذمہ دار چھوٹا وڈے دا دامن نپی آندا ایک جہاتے دامن چھٹ گیا چند قدم منتے وقت آیا نال دیوار دے بیٹھا رہے توں وے دے دا من وہ ویرون تے شالا رب وطنے پہنچا وی جان دا وہ پہنچ گیا میں رہ گیا من آنکھیں اپنی امڑی کوں جگا آ اجڑی گل لاوی آنکھیں دکھاں سولا کیتے اما تے غریب کو جایا ہاوی چا بخشے بدری دارا اما جدا یاد مسافر وڈا ویر داڑی چمکے داڑی والی جگہ چمکے رخ سارا چمکے دے اٹھی میں کو گیا اٹھی دشمن دا شہر اذان ملی درخت پتے چھپ گئے آرس دی بانی پانی بھرن آئی تاری انتظار ختم کرا پانی اک سو دے جی شہ اتنے ہوئے بڑے سونے بال ہیں ایویں دیکھا ہے اس نے پانی دے وچ دو اکس نظر آئے اتنا وی دیے کون شلا دے چھپ ایک آدھا دسائیں دو آدھا نہیں پتہ نہیں کون آدھی کون ہو کیڑی ماں دی چھولی برباد کیتی ودیو مائی کئی ہوشیا اولاد ساتھ ظلم نہ کر مسافر آئے بھول پئے آئے دل ہو گیا ہے تو وگ میں پانی بھر دسے کہیں نا جی لاش بازار پھر دی رہی ہے عورت آئی آرس دی عورت آئی مومنا انہوں نے آ جنت لائے دوئیں بال نی میرے آنکھے تے نہیں آئے بس گھن گئے راتی نوایا دھوایا کنگیاں کیتیاں مٹھی بھر دی رہی سما چھوڑیا تھوڑی ماں دی کیویں نبھدی پئی ہو سی خبر بھیڑی دی کیویں نبھدی پئی ہو سی ہوں ساڈے جے بندے کیڑا نام پیدا کرنا ہے تھوڑی جی عبادت کر لو میرے بعد خادم حسین شاہ پڑھنا ہے وہ ہوے یا میں ایسا کیڑا نام پیدا کرنا ہے اچھا تھوڑی جی مکان دیونی ہوتی ہے تیری اپنی مرضی تو اپنے گناہ دی تختی دھو لے میں تیو دسے نہ پیا تیری عید دی تیاری ہے رکیا دی جوڑی لٹی گئی ہے رکیا دا گھر اجڑ گیا ہے ادھی رات نو حارث آیا ہے عورت اجے کدے رہے ہیں عورت نو آدھا شکار نہیں ملیا ادھی کیا شکار
ویک کے آ جائے مسلم دی جوڑی آئی قید خانے چ نکل گئی ہے نپن دا بڑا انعام آدھی رہی ہے شرم کر محمد نو کیویں وکیسے قیامت نو کیویں آ جائے بس ملے جو نہیں روٹی بیٹھا کھاندا ایک پھرا نو خواب ہوئے مسلم ہوئے رات جناتو ہوئے چم کے سر دے دشمن دے گھر صاحب ہو شہزادہ اٹھی کر اما بابا ہارے سالے یہ کہیں بال ہے مینو بتی دے میرے گھر کہیں بال ہیں آدھی ہمسائے دے سن ہوں پتھر دل دا میں ذمہ وار نہیں شیا بیکسو تے بھاویں سننی چٹیاں داری والے تھوڑی اولاد دی بولا حیاتی کرے دو منٹ سنیا ہے اس کمی نے اٹھی کے تالا توڑیا ہے ایک ہاتھ بتی لئی شہزادے بیٹھے ہوئے ایک بہے دن گل لائی بیٹھے ہارے تیا گلا سنتے بیٹھے ایویں جلدی دے نال بے حیات رٹ کے رہے کون ہو شہزادہ وڈا دا تیرے مہمان ہے آ جائے میری اجازت تو بغیر کیوں آئے ہو آ جائے کھل کے رہ پیا بس تیری ہنجو ختم ہے جی میں پردہ بنا تے میں بڑھتا ہارے تے میں دساں تے میں بالاں دا بنتا وکیل کوئی قسم نہیں کتابیں ویکھ لو میرے بعد ملک دا بادشاہ دا کے ادھر پوچھ لویا ہے اس بے غیرت چاٹ ماری جن سیدا نال پیار رو میں اپنے بچے قربان کر دے ماں پیارے رخ سارے تے چاٹ لگی ہے سیدا نے تے کاد والے ہو اس بے غیرت بال نو چاٹ ماری ہے بڑا شرارا چاٹ جھل کے جھڑیا ہے چھوٹا آدھا بیل مارے اس کمی نے چھوٹے نو ماری ہے شاہ دے وجہ سدے ویل اج بابا ہو گیا اج بابا ہو گیا چاٹ مار مل بویا اور سارا ماما لالی ہو گیا جڑے سید بجلے سچ بیٹھے ہو تو سید آدھی معاف کریا ہے پورا میں در ویکھیا ہے ایک ہاتھ نال سجے دے ونگرے وال نپی آیا میرے کھبے ہاتھ نال ایویں چاہیے ہارے دیو را دل چھڑائی دیو دیا دل مائی چھڑا لے او مائی دریا دل مو جڑا اما کنگیا دی تک دی نائی سمی نال چا بدہ صبح لنو سر رات کھڑے رہے اور تماکے مارے اذان دے ٹائم لائے کے تر پی آئے دریا دے کنارے تے آیا ہے کئی تلوار بیٹھے ہو سو جڑے مسیب دی دیواراں تے بالاں دی تصویر وے گئے ہو سو اے لئی آئے بالاں نوں دریا دے کنارے تے آدے چولے لاؤ چھوٹے چھوٹے بال چولا نہ لا سکدے وڈا دا لا چاہدا میں تروں گڈ نہیں چھٹدی ارے دا غلام آیا ہے او بھی دھک مار گیا ہے پتر آیا او بھی چلا گیا ہے بیا اپنی بیوی نوں دھمکی دتی جو مک گئی میری پڑھائی آپ ہو گیا ہے شہزادے آدل ظالما سانو بازار چ لئی ول سانو ویچ قیمت لائے آلا نامنظور آدل ول سانو مدینے لئی ول مدینے تا سارا ماما کوئی نہیں راج مل بوسی آدل نامنظور آدل اچھا نماز تا پڑھن دے او نرم دے شیا او جی چھوٹی اولاد نے کتنے پیار کریں لے شہزادے نوں آدا چھڑے دینے تا پڑھو یمن کر کے سزا دیا نماز پڑھیے نماز پڑھ کے آدھے آو ہاتھ تلوار مجھے سزا دے ماری تلوار جلے کعبہ دین دا دھائیس جی میں چھوٹا کھڑا منہ تے منہ رکھ کے اج ماں ہویا اج بابا ہویا مری مرد مل پویا کیا دنیا چھوٹا کر ویلے لمبے دوڑ ویلے کر ویلے اوپے دوڑ ویلے چھوٹے تے تلوار چلائی لاشا دریا دونوں سر لائے کہ عبداللہ بن زیاد کول پہنچے عبداللہ بن زیاد آ رہا ہے کہ رہی بتائے مسلم نہیں جوڑی سالے ماما میں تینوں آخیا نپ لیا سر رہی بتا تین کہا کہ مارے کیوں نہیں وہ رام نہ پیا کرتا قانون نہ قانون تو ڈرتا پیا ایویں سرا نو چاہ کے آدھا کوئی ہے جیڑا انہاں سراں نوں دھو کے لاوے اس لیے بھائی کے رومن والی گرمی اچ کام ایک چٹی داڑی والا مومن آدھا میں حاضر اے مینوں دیو میں لا ونیا
دوہے سیر جھولیے بات مومن گھر آیا ہے عورت آدھی کپڑے نجس کر آیا دا نجس نہیں جنہ دا کفالے آدھی کپڑے تے خون کی آیا دا کوئی نہ بھولے مسلم دی جوڑی ہے گئی ہے ذرا غسل دیو مومن دیا دھیا رو دیا پہیل سوڑا غسل دیتا رہے جہے مومن دیا دھیا پاری پایا وال لڑ پہل کنگی کی تینے اتے سیرے رکھے نے جہے دربارے سے رائے آدھا ظالم آہا اے سوڑے سوڑے آئے داغ کے ہیل میں دتھیان پہ ادھر لے آدھا دھوئے تے رکھ دایا شہید زندہ زندہ سر بولے چاٹا مریض آدھا کئی بئی گل کی تھی آدھا نانے درا دیا لالا ساتھ ظلم ہوتا پیے ظالم تے راضی ہو تیری مرضی مظلوم تے راضی ہو شکر مجلسی جان دے ہو تے کچھ سن دے ہو تے کچھ کریں دے ہو مگر اعمال کر غم حسین دا پانی لا پانی پی تے حسین رو اے مجلس سے بیٹھے ہو نا حاجی صاحبان شکر تڈا وی چھین دے ہو اے مجلس سے ملائکہ آئے بیٹھے تہاڈے نام لکھتے اے جلے ویندے نا واپس فرشتیاں خوشبو آندی ہے آمن والے فرشتے آ دن یار خوشبو کے ہی وہ آ دن سائی مجلس آئی مومنا گھر تڈا بچھایا ہے انہاں دی خوشبو ہے سن لائے چلو وہ آ دن مجلس ہی بند ہو گئی ہر کوئی گھر چلا گیا وہ آ دن اسے جہاں لائے چلو جتنے بیٹھے رہنا تھا پر مت کر لو تیری بڑی منزل ہے یہ جلے مر وے سی نا رو والا سنی بیٹھے ہو تو بھاوے شیعہ یہ جلے بندہ مر وے سی نا میں تیر توجہ رہے جلے بندہ مر وے سی نا قبر دفن ہو گئی سی چوہارے چھوٹے چھوٹے اور کیڑا دروازہ کا ضرورت سے کٹیا بدھی مخلوق خدا پیو نہیں سنبھال نہیں ہوتی نماشے تے ماں نہیں بھائی سارے بال کتنے جی ٹیڈی بکریاں دی اولاد جمی کھڑی ہے سانو کھان دیے لیکن اج میں ماتا مزاح پڑھتا پیوں دب دب کیتی بھائی توجہ ہے ناراض ہی نویں جلے بندہ مردا ہے نا جڑا غم حسین ہے تے رون والا کوئی رون دے وی تے دامی والے دے ہتھے نہیں کوئی رون دے وی تے دامی والے دے ہارے وا خوشی نہ کرے کوئی رون دے وی تے دامی والے دے ہارے گھر نہ بیٹھا رہے بازار وچ کوئی نہ رون دے وی گھر تے رون دے سن اوتھے گھر ہی تھیاں پتراں نال آکھے ماتم کرو جی ہاں محمد کا پتر ماریا جیڑے دی مجلس ہوندی پئی ہے تو ساڈے کول ٹائم ہی نہیں ہوندا اصل خیر جیڑے نام مارا ہے ساڈے کول تو ہر دیالے چار چار پانچ پانچ پروگرام ہوندے چھوٹے جا کر میں ٹائم ہی نہیں ملتا لوگ رکے نے رکدا ہی نہیں خبر ہے کتنے خاتے ہیں جیڑے آج تے کل دے ساڈے کول سارے کول پڑھو سارے کول پڑھو سارے کول پڑھو بھائی صاحب مصائب دی ابتدا شروع کی تھی کھڑا جو ریل دی مجلس ہوئی حسین عرض تا پاوا نپ کے کھڑا جو لے فضائل پڑھی دن دعا دین دائیں جو لے مصائب پڑھ دائیں نا داکر تے تو آنو روم ہونا دائیں تے تو آریاں کوکا نکل دیا تے شرم کر کے نہیں روندے عرض تا پاوا چھوڑ کے آدھا میرا اللہ میں حسین کیچانا ہے میرا بندہ حسین میرا اللہ انہیں گناہ ماں فرما جی جی اور تمہار زمین تے بیٹھے انہاں مینوں پھڑ دے گھوڑے تو نیزے نال لاندا نہیں دیتے انہاں میں نماز پڑھ دیا نہیں دیتے انہاں میری پیاری گردن تے خنجر چلدا نہیں دیتے انہاں میری بھائن نوں دھویاں دے دیا نہیں دیتے اے جیلے مردا ہے نا مومن رومن والے فضائل کھڑا دے دینا تے دفن کر کے وارث وال پاؤں دین سراں دی والے پاسوں رومن دی آواز آندی پوچھتا ہے کون ہے رو والا وہ میری سرا دی عمر کون ہے آواز آتی ہے میں تیرا پیر حسین
तू सही क्यों साई पर मैं दिन तू जो मैं को रोंदा हाँ तेन लोग रुके आए तू रोंदा हाँ इस वास्ते कोशिश की कर तहज्जुद ते हुसैन नूं रो के हुसैन रात लई आई डामी आली तुसा तैयारी हर कोई कीती वदे हो ना हर कोई पहाड़ू लई वदे हो हिस्से रखी वदे हो बाला तो अदरू कपड़े मंगी हुसैन बना रखे उसने ना ईद जो नेड़े आ गई है भाई आज सत्य कल अठ परसू नौ है चौके दाड़े लाए गए जहाज आते कपड़े सीपते पैर अमीर में बच्चिया के कपड़े कपड़े अमीर में मुस्लिम दे बाल मुस्लिम नु प्यारे कोई ना पूरा साल कैदी रहे कली कली कैद सुकिया जमा दिया रोटियां गरम पानी साल बड़ी म्याद रले भी नहीं वखरे कोई वजाहत का टाइम नहीं मैं अपनी मर्जी नाल खबरें के पढ़ा फरमाए से मशकूल मोमिन जेड़ा उत्ते दरोगा लगो आ मोमिन उन्हें कोई पता ना आ जाए मुस्लिम दी जोड़ी छोटे बिरान बुखार वड़ा सर पुछता वीर तभी याद आके हाले छोटा दसे ना बुखार है ईद आली रात मशकूर नू भूल गए ईद देंदा रहा गिंदा रहा साई गया बुखार आला ही तस्सा ईद आली रात तुस तो रज के खावे तुस तो बालन रंग बिरंगे खाने देवने कहे बंदे नहीं आखा आयो मुस्लिम दी जोड़ी कई ढोल कई तमाशे कई घोड़िया दिया भाजा कई रिछ कुत्तिया दिया भेड़ा उजड़ गई तरू कई बेनती हली पत्थर दिलों का मैं जिम्मेवार नहीं नींद्र च मिली जहरा ओरी औरत घर आले तू साए गया है मेरी जोड़ी भुखी साए गई है जिंदाने कुछ पता करें औरत झी अपने बिस्तर दू जल्दी दे नाल अपने शौहर नु आदि जाग लें हां गर्क हो गया है क्यों के सैयदा दे हिल तेरी कैद मैं तो पता नहीं मदीने वाले मोहम्मद दी थी होना ये वाल खुले हुए मैनू आख्या तू हया करो मेरी जोड़ी दसी है तू सानू ईद याद है मेरे बाल दसे भुखे बड़ा समझदार मजमा मैं तो समझे थका बैठा उसे बलोने भाई जल्दी दे नाल पानी तबक तो आम दा चाया कुन्ना हलाया शाजादा दस दर खोल हुण क्यों आया है आदा माफी दे तू आम घेन पानी घेन आदा तू आम ही लई वन पानी लई वन मिन्ना दला किवी चोरी छप्पी मैंने भिरा मिला तू ही मजबूर है तू दरोगा है तू तनखादार है मैं बहु सड़ियाई मैंने भिरा के जवाब दे लाज नहीं दिता मशकूर दर खोलिया भिरा कच्चे हो सर छोली पाया सड़िया अख खुली वीर जाग भिरा फिरा
دے گل لگا حکم کرو میری ماں جایا ویروں کے آؤ گو ویک کے چھوٹا دے وڈے نوں اے مومن جڑا ہونا اے مومن اے کوئی ڈٹھا بھی کھا لائی دس چاسا کون آئے آپس کرے مشکور سندا کھڑا مشکورا دا شہزادے حکم کرو کون ہو آدھے پہلے تو دس مسلم جی آ کہندا کلمال کیوں نے دسیا اچھا اج دسیا لے آدھا اے در کھلے پئے نے میں اپنی سزائیں بھگے سا شہزادے آدھے سال ہو گیا سانو گلیاں دا پتہ کوئی نہیں اگا تائیں پہنچا آدھا میں ایو میرے استاد کی بلا محمد یار شاہ پر میں دیوں دن چھل پونا کی دس بالن پہنچایا ایویں چھوڑ دی دس ٹر دے ٹر دے گلیاں بھول بنجن ساری رات وہ کوفہ ہوئے کوفے دیا گلیاں جڑا کوئی پڑھتا پیا اپنی لفظاں دا ذمہ دار چھوٹا وڈے دا دامن نپی آندا ایک جہات دامن چھٹ گیا چند قدم ون تے ودا ہے نال دیوار دے بیٹھا رہے توں ویندا دا من وہ ویرون تے شالا رب وطنے پہنچاوی جاندا ہے وہ پہنچ گیا میں رہ گیا من آنکھیں اپنی امڑی کو جدا آ اجڑی گل لاوی آنکھیں دکھا سولا کیتے اما تے غریب کو جایا ہاوی چاہ بخشے بدری دارا اما جدا یاد مسافر وڈا ویر داڑی چمکے داڑی والی جگہ چمکے رخ سارا چمکے ادھر اٹھی میں کو گیا اٹھی دشمن دا شہر اذان ملی درخت پتے چھپ گئے ہر سبانی پانی بھرن آئی تاری انتظار ختم کرا پانی اک سوند نے جی شہ اتنے ہوئے بڑے سونے بال آئے ایویں دیکھا ہے اس نے پانی دے وچ دو اکس نظر آئے اتنا ویسی کون شرا دے چپ ایک آدھا دسائیں دو آدھا نہیں پتہ نہیں کون آدھی کون ہو کیڑی ماں دی چھولی برباد کیتی ودیو مائی کئی ہوشیا اولاد ساتھ ظلم نہ کر مسافر آئے بھول پہ آئے دل ہو گیا ہے تو بگ میں پانی بھر دس کہ جی لاش بازار پھر دی رہی ہے عورت آئی آرس دی عورت آئی مومنا انہوں نے آ جنت لائے دوئیں بال نی میرے آنکھیں تو نہیں آئے بس گھن گئے رات نوایا دھوایا کنگیاں کیتیاں مٹھی بھر دی رہی سما چھوڑیا تاری ماں کیویں نبھتی پی ہو سی خبر بھیڑی دی کیویں نبھتی پی ہو سی ہوں ساڈے جے بندے کیڑا نہ پیدا کرنا ہے تھوڑی جی عبادت کر لو میرے بعد خادم حسین شاہ پڑھنا ہے وہ ہوے یا میں ایسا کیڑا نہ پیدا کرنا ہے اصا تھوڑی جی مکان دیونی ہوتی ہے تیری اپنی مرضی تو اپنے گناہ دی تختی دھو لے میں تیو دسے نہ پیا تیری عید دی تیاری ہے رکیا دی جوڑی لٹی گئی ہے رکیا دا گھر اجڑ گیا ہے ادھی رات نو ہارے سایا ہے عورت ادھے کرے رہے ہیں عورت نو آدھا شکار نہیں ملیا ادھے کیا شکار ویک کے آدھا مسلم دی جوڑی آئی قید خانے چو نکل گئی ہے نپن دا بڑا انعام آدھی رہی ہے شرم کر محمد نو کیویں بھی کیسے قیامت نو کیویں آدھا ہے بس ملے جو نہیں روٹی بیٹھا کھاندا ایک پھرا نو خواب ہوئے مسلم ہوئے رت جنا تو چم کے سر دے دشمن دے گھر صاحب ہو شہزادہ اٹھی کر اما بابا ہارے سارے یہ کہیں بال ہے مینو بتی دے میرے گھر کہیں بال ہیں آدھی ہم سائے دے اس دن ہوں پتھر دل کا میں ذمہ وار نہیں شیا بیٹھو تو بھاویں سننی چٹیاں داری والے تاری اولاد دی بولا حیاتی کرے دو منٹ سنیا ہے اس کمی نے اٹھی کے تالا توڑیا ہے
एक हाथ च बत्ती लई शहजादे बैठे हो एक बहे दिन गल लाई बैठे हर इसिया गल सुनते बैठे इवें जल्दी दे बेहया त्रुट गया रहे कौन हो शहजादा वड्डा दा तेरे मेहमान है आजा मेरी इजाजत तू बगैर क्यों आए हो आजा खुल के रह पे हां बस तेरी हांजू खत्म है जे मैं पर्दा बना तो मैं बनता हारे जे मैं दसा तो मैं बाला का बनता वकील कोई कसम नहीं किताबें वेख लो मेरे बाद मुल्क का बादशाह दाखिर उधर पुछ लव्या इस बेगैरा चाट मारी जैन सहदा नाल प्यार है रोवो मैं अपने बच्चे कुर्बान कर देव प्यारे रुख सारे ते चाट लगी है सहदा ने ते का डाले हो इस बेगैरत बाल नु चाट मारी है बड़ा शरारा चाट छल के छड़िया है छोटा आदा बैल मारे इस कमीने छोटे नु मारी है सारा दे वे सदे वे अज बाबा हो गया अज बाबा हो गया चाट मार मुल बोया सारा मामा गाली हो गया जेड़े सैयद बजरे सच बैठे होते सैयद आदि माफ करया है पूरा मैं इधर विख्या है एक हाथ नाल सज्जे दे विंगरे वाल नपी आया बेरे खबे हाथ नाल इवें चाई आया हरे दियो दिल छुड़े दियो दिया दिल मई छुड़ा लै मई दरिया दिल मो जुड़ा अम्मा कंगिया दे दी दे दी तकदी नाई थमे नाल जब दस बालन सर रात खड़े रहे और तमाके मारे अजान दे टाइम लाए के तुर पिया है दरिया के किनारे ते आया है कई तलवार बैठे उस जड़े मुसैब दियों दीवारों से बालों की तस्वीर वे गए उस लिया बाला दरिया के किनारे से आ गया चोले लाओ छोटे छोटे बाल चोला ना ला सकते वा ला चाद मैं दुर्गट नहीं छुटती अरे तो गुलाम आया है वो भी धक मार गया है पुत्र आया वो भी चला गया है मैं अपनी बीवी ने धमकी दी तू मुक गई मेरी पढ़ाई आप हो गया है शला दे आदल जाले मां सानू बाजार च लई वल सानू वे कीमत लाए अला ना मनू आदल वल सानू मदीने लई वल मदीने तो साडा मामा कोई नहीं रात मिल पोसी आदल ना मंसूर आदल अच्छा नमाज तो पढ़ दे ओ नरम देशिया और जी छोटी औलाद ने कितने प्यार करें ले सदा दिन वादा छुड़े दी गए तो पढ़ो तो यमन करके सदा दिन नमाज पढ़िए नमाज पढ़ के आ आओ हथ तलवार मुझे सदा दिन मारी तलवार जेले काबा दीन दा दहायस जिमें छोटा खड़ा मुंह ते मुंह रख के आ अज मां हो या अज बाबा हो या मरी मन का मुल पविया किया दुनिया छोटा कैवल लम्बे दौड़ वे कैवल उभे दौड़ वे सली दल है बाबा बरी दे छोटे से तलवार चलाई लाशा दरिया दो सिर लाए कि अब्दुल्ला बिन ज़ियाद को पहुंचे आए अब्दुल्ला बिन ज़ियाद आ जाए क्या रही बताए मुस्लिम ने जोड़ी साले मैं तेन आख्या नप लिया सिर रही बताए तन कह क्या मारे क्यों नहीं वो राम ना पिया करता कानून ना कानून तू डरदा पिया इवें सिरा नु चा के आदा कोई हे जेड़ा इना सिरा नु धो के ना इसलिए भाई के रोमन वाली गर्मी च काम एक चिट्टी दाड़ी वाला मोह मेरा लाए मैं हाजिर ए मैनू दियो मैं लाए वन्या दोए सिर झोलिए पाते मोमिन घर आया है औरत आदि कपड़े नजस कर आया दा नजस नहीं जन्ना दा कफाले आदि कपड़े ते खून के आया दा कोई ना बोले मुस्लिम दी जोड़ी है गई है जरा गुस्सल दियो मोमिन दिया धिया रोलिया पैया सोना गुस्सल दिता रे जे मोमिन दिया धिया पानी पाया वाल लुट पे कंगी कीती ने उत्ते सेरे रखे ने जेले दरबारे सिर आए आदा जाले मां ये तो बड़े सोने आए दाग के हैं मैं ध्यान प्यो दे रले आदा धुएं ते रखदा आया शहीद जिंदा ने दो सिर बोले ये गलू चाटा मरीदा आदा कई बई गल की तियारे आदा नाले दरा दिया लाला
ਸਾਡੇ ਦਿਲ ਮੋਦਾ ਦੀਏ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਤੁਲਾ ਕੇ